مشڪرن جو ها مشڪرن جو ڳوٺ ٿئي. ادي، منهنجي پيء جو نالو ڇا هو؟ تنهنجي پيء جو؟ پر منهنجي پيء جي نالي کي ڇڏ، تنهنجي پيء جو نالو ڇا هو؟ ادا، تنهنجي ۽ منهنجي پيء ماء ۾ فرق آ ڇا؟ پيء هڪڙو ئي آهي، سيٺ سياڻو خان. ادي، جڏهن تون ۽ مان سڳا ڀاء ڀيڻ آهيون، هڪ پيء جو اولاد آهيون، ته پوء تون مون کي پنهنجو پاڻ تي بار ڇو ٿي سمجهين؟ اها ويٺي ويٺي ڪهڙيون ببڪيون ٿو هڻين پيو؟ ڪهڙا مان تو تي تير تڪيا آهن؟ تڪيا ڪونه اٿئي، هنيا اٿئي تير، سڌا سنوان هيانء تي تير ٺوڪيا اٿئي. پورپٽ ڀلا ڳالهه سڌي ڪر نه. ادي، سڄي عمر گذري وئي منهنجي، منهنجي لاء ڪنوار ته ڪانه ڳولي، پر هڻ وٺ ڪري ڳوليان ٿو ته ان ۾ تون هٿ ڇو نٿي وجهين؟ ها؟ سمجهي ويس ته توکي هن عزت جي آنڌ مانڌ ڦانواٽيون ڏئي ڇڏيون آهن. هيڏي ڏس، مان هٿ ٿي ٻڌايان، مون کي معاف ڪر، مان انهي عزت جي ڪري وڃي ڪونه گيگهٽيون ڪندس. ادي، مون ته ڏاڍا زور لاتا آهن. پر جيڪو اهو لالوء جو پيء آهي نه ريوس، انهيء جو زور مون کان وڏو زور آهي. اهو مون کان مائي عزت کسي ويندو ۽ تون، تون منهنجي لاء ڪجهه به ڪونه ڪندينء. نٿو ڏسان تو ۾ ڪو ٻوٽو. قضيي سان قرب ڪيترا ڏينهن هلي؟ اهڙو پير ڳورو اٿئي جو هن جو پهريون مڙس پيرو پيٽي جيئرو ٿي اچي بيهي رهيو. هاڻي وري عزت کي پنهنجي عزت بڻائيندين، ڪهڙو فائدو پوندي؟ ماڻهو ٽوڪا ڪندئي. هاڻي ڇڏ کڻي انهن ڳالهين کي. ولو ڪنهن کي وڻي نه وڻي پر وچان گرهه ضرور کڻي. اها مائي عزت منهنجي آ ۽ منهنجي ڏينهن قيامت تائين رهندي. پر جيڪڏهن جيڪڏهن انهي ريوس منهنجي انهي عزت ۾ ڪا ڪنڍي هنئي نه ته مان. ته ڇا؟ مان پنهنجي لاء. ٻي ڪا تاڙيندس. اوهيو اتي غيرت گسي ويئي. اڙي سيٺياڻي سر ڏيندي آسرو ڪنهن کي به ناهي ڏيندي. تو جهڙي ڀاء کان ڀينگ ڀلي. منهنجا پيالي ٻوٿا او معاف ڪجو پيالي ڀائي ڀائرو مون کي يار هڪڙي صلاح ڏيو. حڪم ڪر استاد حڪم ڪر. مار پئي وئي حڪم اهڙو ته نه ڪرايو جو هانء ڦاٽي پئي. ها استاد ٻڌاء. بابا مان ڌنڌو ڪرڻ ٿو چاهيان. استاد ڌنڌو نه چئو ڌنڌو نه چئو روزگار چئو روزگار ڌنڌي کي اڄڪلهه ٻيو ٿا سمجهن ئي ماڻهو. هل ڀلا تنهنجي ڳالهه اڳي ان پنهنجي دونهين ڀريل دماغ مان اهڙي ڪا صلاح ڏي روزگار ئي سهي پر اهڙو هجي جنهن ۾ نقصان نه هجي معنيٰ ڪم به گهڻو نه هجي. استاد گهڻو لوڙڻو نه پوي. پوء ٽرڪ تان ٻوريون لاهه ۽ چاڙهه. اڙي اهو جي سولو آ ته ڏکيو ڪيئن هوندو ڪرڙي؟ استاد ڪرڙي نه ڪرڙي نه ڪرڙ ڪرڙ ڪرڙ. اهڙيون صلاحون ٿو ڏين شرم نه ٿو اچي اڌ ڪلاڪ ٽيم ڪڍي گذاري ڇو نٿو وڃين. استاد صفا سولو ڪم وهمن جو واپار ڪر. ووڻن جو ته ٻڌو اٿم وهمن جو واپار پهريون دفعو ٻڌو اٿم اهو ڪٿان ٿيندو آ. استاد توبهه ڪر باقي ته ماڻهو اڄڪلهه کنگهه ليس ٿئي ٿي نه ته به تعويذن جي پٺيان ڪاهي ٿا پون ۽ ماڻهو ته ائين ٿا ڪپن ٻه ٽي ليڪڙا پائي پني تي ۽ تعويذ ڪري ٿا ڏين ڏاڍو ٿا ڪمائن. پر ماڻهن جا ڪم نه ٿين ته پوء؟ استاد ڇو ٿو پريشان ٿي اسان ويٺا ڌڪ سان کنگهه وٺي وئي اٿس الائي سلهه ٽي بي نه وٺي مار پئي سينا هي ٿي هي. هي. اڙي سينو چئبو آ هن کي چريو. استاد خيال ڪر پاسيري ڀڳي اهي. وڏي ڳالهه آ. ڌڪ سيني تي هنيو چوان ته ڀڄي ته پاسيري ٿي. چڱو ڇڏ انهن ڳالهين کي. ٻڌايو تعويذن وارا ماڻهو اچن وڃن ٿا يا؟ استاد جنهن کي جهڙو تعويذ ڏيندين. مثال مزور کي مزوري لڳڻ جو تعويذ. اسان ڪنهن رازي کي پئسا ڏئي ۽ ان مزور کي تاريخ ڏيارائينداسين. پوء هن کي پڪ ٿي ويندي ته اسان جا تعويذ پڪا آهن. استاد جيڪڏهن ڪو پئسن جو لالچي ايندو ته پوء انهي کي پنهنجي کيسن جا پئسا ڏينداسين. اڙي فائدو ڪهڙو پيو اسان کي واهڙا. استاد ائين سمجهه اهو پنهنجو بنياد پڪو ٿو ڪرين انويسٽ انويسٽ ائين ٻه ٽن ماڻهن جا ڪم ڪياسين نه ته هنن کي خبر پئجي ويندي ته هنن جا تعويذ لڳندا. پوء سڄي عمر ويهي کاء پيو کاء. سمجهي ويس. آستاني کولڻ جي لاء ڪو ڀلو پلاٽ ڏسو ٻئي ڄڻا. سمجهي وياسين استاد. سمجهي وياسين سمجهي وياسين. ڊاڪٽر صاحب منهنجي ڌيء جو علاج سٺو ڪر لالو توکي خوش ڪري ڇڏيندو. منهنجو ڪم آ حيلو ڪرڻ، وسيلو الله ڪندو. مون به عظيم شاعر شاهه عبداللطيف ڀٽائي چيو آ تون حبيب تون طبيب، تون دردن جي دوا، جانب منهنجي جيء ۾ آزارن جا انواع، صاحب ڏي شفا ميان مريضن کي. جڏهن شفا مالڪ ڏيندو ته پوء توکي فيس ڇو ڏيون؟ انهي فيس مان الله جي نالي تي خيرات نه ڪري ڇڏيون؟ توهان کان في مون ڪڏهن گهري آ، منهنجي ته دل تهان تي هري آ. امان، تون به هاڻي هن سان گهڻو ڦري نه ٿي، نه ته هي جام اڃا شاعري ڪندو. عرض ڪيو آ، ايندي چوني آ، ويندي چوني ويهه، ڇڏي سارو ڏيهه، اڱڻ اچ انهن جي. بس ڊاڪٽر، ڊاڪٽر ٿي پيو آهين، نه ته تو جهڙن ماڻهن کي اسان پنهنجي اڱڻ تي اچڻ به نه ڏيون. توهان اڱڻ آيل مهمانن کي عذاب ٿا سمجهو ۽ مون پنهنجي شاعري ۾ چيو آ. منهنجي اڱڻ تي آ سهڻا، تولئه نيڻ وڇايان مان. سهڻيون پتڙيون گلابن جون، تنهنجي مٿان ڇٽايان مان. او چور شاعر، علي گل سانگيء جو ڪلام کائيندي ڇا؟ هاڻي اهي گانا وڃي پنهنجي گهر ڳاء. اسان کي اجايو مٿي ۾ سور نه وجهه ۽ مهرباني ڪر هاڻي نڪرڻ جي ڪر. مٿي جي سور جون ٽڪيون به لکي ٿو ڏيانء. ڇو ته اهو سور اوچتو ايندو آهي ۽ مٿي ۾ لڳندو آهي. جيئن تون. مان هاڻي هلان ٿو. پنهنجو خيال رکجو. ٻيهر اچان ته ايڏي بيعزتي نه ڪجو. وري ڇا ٿيو؟ ابو جي بمبو ۾ لالوء لنگهي کي صوبيدار ستليء سوگهو ڪيو يا؟ بابل مون کي پري پري تائين نه ٿو لڳي ته اهو ڪم ٿيندو. نه ڏکيو ڪم آ لالو کي قابو ڪرڻ. ابو جي بمبو تنهنجي ڀيڻ گم آ. تون غيرت کي غير مان ڪڍي انهي لالوء کي لت هڻي ڇو نه ٿو؟ ها؟ بابل تون لالوء کي ليٽائڻ جا بهانا ٿو ڳولين. پر جيڪڏهن لالوء کان ملوڪا نه نڪتي ته پوء اسان کي گهر ڀت ڪونه ايندو. ڏس نه مون توکي لک دفعا چيو آ ته انهي پوء کي پوء ڏٺو ويندو. هينئر پنهنجي لاء موقعو ڀلو آ. ابو مان چاهيان ٿو ته انهي لالوء لنگهي کي سيڪنڊ سيڪنڊ جو ٽينشن ڏيون، ايترو پريشان ٿئي، ايترو پريشان ٿئي، حيران به ٿئي، پريشان به ٿئي، هن جو ٻوٿ منهنجي گوڏ گوڏي جهڙو ٿي وڃي. او معنيٰ تون چاهين ٿو ته لالوء جي ٽڪڻ تي هڪڙو وار به نه هجي ۽ لالي ان کي سولر ڪري استعمال ڪري. ها ها معنيٰ ٺوڙهو. اوئي تون انهي سوتليء کي پريشرائيز ڪر، مٿان زور رکيس، ايترو ته زور رکيس جو ڇڄڻ جي خطري جي ڪوپ ۾ لالوء کي لاڪ اپ ڪري، ڇو ته ولو ڪنهن کي وڻي نه وڻي وچانگرو ضرور ڪري. بابل، وري ان صوبيدار سان ملڻو پوندو. هل ته هلي وري بندوق جا ٺڪا ٿا ڪڍرايون. هلو هلو هلو. توکي ڪيئن مڃون تنهنجو تعويذ ٿو لڳي. تون پاڻ نشائي موالي هين. اڙي ڪانڊيرا پٽجي ويندي پٽجي ويندي. ڪک هيٺان لک اٿئي. استاد کي ائين نه سمجهه. ها مون کي مدو مليو آ. مدو؟ مدو نه هدو هدو. ڪيئن وڏا؟ ها مون ته هدو چيو هن سمجهيو غلط. يار هاڻي ڇڏيو. مان به توهان جهڙا ڍونگي گهڻئي ڏٺا آهن. مان به ڪراچي رهندو آهيان. گهٽي گهٽي ۾ اهڙا ملندا آهن. اڙي هرو ڀرو ڀٽڪيندو ڀٽڪيندو. استاد ڪلهوڪي ڪرامت ٻڌائيس. ها هاڻي هن کي خبر پوندي. ڪلهوڪي ڪرامت ٻڌايان ٿو. ڪهڙي ڪرامت ٻڌايان؟ حالت ڏسو هاڻي موالي به تعويذ ٿا ڪن ۽ هنن جو تعويذ لڳندو. خاموش گستاخ هاڻي تون ڀتيون ٽپندو ٿو وڃين. ڀتيون نه استاد حدون حدون. ها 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 حدون ٽپندو ٿو وڃين. تو ماسول ۾ ڇا آهي ڪرامتون سائين تمام گهڻيون ٿيون ڀريء ڀريء کان وڏيون ان ڪري هن کان پڇان ٿو ته ڪهڙي ڪرامت ٻڌايانس. اڙي ڪلهه ڪلهوڪي ڳالهه آ وڃون پيا اسان ٻاهر هڪڙي ٻنيء ۾ پرايون ٻڪريون پرائي ٻنيء جي ڀيل پيون ڪنن. پوء مون کي ڏک به ٿيو، پرائي شيء آ خراب ضايع به ٿي ٿئي. مون لٺ کي اشارو ڪيو. لٺ اڪيلي اڪيلي وئي ان ٻڪرين کي تڙي ٻاهر ڪڍيائين. وري واپس موٽي منهنجي هٿ ۾ پئي. ڪيئن فيصل؟ ها استاد بلڪل ٿورو گهٽ. منور، اسان اچي هرڀرو هنن جي ڊاڙن ۾ لڳا آهيون. هنن جي تعويذن ۾ اثر ئي ڪونهي ڪو. هرڀرو اسان اچي پريشان ٿيا آهيون. اڙي ويهو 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 استاد پٽين ته پاڙون پٽجن. نه بابا نه بابا ڏوهه آ گناهه آ پنهنجو ٻئي کي پٽڻ بس الله پاڻهي پٽيندو اچايو ڇا وڃي. استاد دماغ هلا دماغ. ها دماغ هلو دماغ هلو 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 سوچ هلا سوچ. لڳو پيو هان هلي پيو ٿو دماغ. پٽ مري ويو، ڪلهه مري ويو، ٻاهر نڪرڻ سان يا ته توهان کي رشڪو لڳندو يا ته توهان کي موٽر سائيڪل لڳندي. توهان جو مالي نقصان نه ٿئي نه ٿئي، جاني ٿيندؤ. خبر هاڻي پوندؤ ته مان ڇا آهيان. اهو مدو هتي وارو ماڻهو. ها اهو اهو جيڪو هن چيو، هن کي سڄو ياد آهي، مون کان وسري ٿو وڃي. منور، تون ته هنن کي ڇڏ، هروڀرو اسان پنهنجو وقت ٿا ضايع ڪيون، اٿي. پٽ کي به خبر پئي ته مان لڳان ڪيئن ٿي. هڻ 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 پٽ هڻ. هلو ڪرڙا، هي ٻه همراهه هاڻي آستاني تان نڪتا اٿئي. فيروزي ڪلر اٿس ڪپڙا، ٽوپ واڱڻائي اٿس، رومال ڳاڙهو اٿس. سڌو هڻجانس رڪشو ٽنگن ۾ هڻجانس ته خبر پئي ته پٽ ڪيئن لڳندي آ استاد جي. بس ٺيڪ آ هڻان ٿو رڪشو بس دير نه آهي رڳو نڪرن حاضر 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 استاد کي چئه ڪا چنتا نه ڪري ٺيڪ آ. لڳي ٿو اهي آهن ڪپڙا به پاتل رومال به ڳاڙهو اٿس ٽوپ به اٿس لڳي ٿو اهي نه وڌو آهي. يار هي ته ڪرشمو ٿي ويو موالي پٽيو اسان هن کي نه مڃيو لڳي ٿو ته موالي سچو آ هل ته هلي هن کان معافي وٺون هل ته هلون هلي هلي موالي اسان کي معاف ڪر بابا تنهنجي پٽ لڳي واقعي تون سچو آهين اسان غلط آهيون اسان توکي مڃيو تنهنجي ڪرامت لڳي. اڙي هاڻي خبر پئي استاد هدي جي. ها هڪڙي ڳالهه توهان کي ٻڌائي ڇڏيان اڃا شڪر ڪيو اسان وٽ ٽرڪ وارو نمبر ڪونه هو. مطلب ڪه ٽرڪ جو ڪونه پٽيائين جي ٽرڪ جو پٽيو ته ائين چيڀاڙجي وڃو. هلو هاڻي مون توهان کي بچڪ ڪيو هلو ٿورا هلو بس هلو ته نڪرو بس وڃي دنيا کي ٻڌايو ته موالي ۾ ڪرامت آهي هلو هما هون هل. امان، توکان پوء ماسي قضي آئي. مون چيومانس ته لالو جي پويان توهان ڇو پيا آهيو ته چئي ٿي اسان لالو جي پويان ڇو پونداسين. مون به چيومانس ته تنهنجي ڌيء ملوڪان لالو لالو ڪندي ٿي وتي. ته پوء تون چوينس ها نه ته ملوڪان لالو لالو ڇو ٿي ڪري؟ ها لالو ته ملوڪان ملوڪان ڪونه ٿو ڪري. ها مان، لالو ته رڳو لالي لالي ڪندو آ، ڇو ته لالو جي ميمري ڪارڊ ۾ رڳو لالي سيف آ. اهو ته مان به چوانء ٿي ته لالو جي ميمري ڪارڊ ۾ صرف لالي لالي آ، پر ان ڇوري ملوڪان پنهنجي ميمري ڪارڊ ۾ لالو کي ڇو سيو ڪيو اٿس؟ ڪهڙو حق اٿس؟ لالي، اهو مان به سمجهان ٿي ته ملوڪان غلط ڪيو آهي، پر ان ڇوريء تي به قضي وڏو ظلم ڪيو اٿئي. ويچاريء کي ڄنگهه ۾ رسو ٻڌي جانورن وانگر گهر ۾ قيد ڪيو اٿئيس. هاڻ تون مون کي ٻڌاء ته ڪهڙي ڌيء جي دل چوندي ته مان اهڙي ماء پيء وٽ رهان؟ ماڻهن جي ته توکي خبر آ، هروڀرو اجايو شڪ ڪندا آهن. پر ملوڪا به ته سوچي نه. ملوڪان کي ڳوليندا ٿا وتن، ڪيڏي مهل شاخن ۾ يا ڪيڏي مهل وڻن ۾. باقي لالو تي شڪ ڪندا ته اهي ماڻهو اجايو پنهنجو وقت ٿا وڃائين. پوء تنهنجو مطلب آهي ته ملوڪان خودڪشي ڪئي هوندي؟ مون کي پوري پڪ آ ته ملوڪان لالو وٽ ڪانهي ڪا امان. پر امان لالوء کان جي اها ملوڪان نڪتي ته اهو ڏنڊ ڏوهه ڪير ڀريندو؟ لالي، مان لالو جي پاران ساک کڻڻ لاء تيار آهيان ته ملوڪان لالو وٽ ڪانهي. جيڪڏهن لالو جي من ۾ کوٽ هجي ها نه ته ملوڪان ته اسان وٽ رهيل هئي نه ته هن کي شاديء جا ڏٽا ڏئي پنهنجي مالڪن وٽ نه ڇڏيجي ها. شڪر آ امان جو ڇوري کين جي گهران ئي گم ٿي آ. جيڪڏهن اسان وٽان گم ٿئي ها نه ته اهي روڊ بلاڪ ڪن ها، وڏو هل ڪن ها. هروڀرو فشري ڪن ها، سڄي ڳوٺ ۾ اسان کي خوار کڻي ڪن ها. ماسي قضي ٻئي ڳوٺ ۾ ته وڃي ڪونه ٿي، ڦري سري هتي اسان وٽ بيٺي آ ته منهنجي ملوڪان لالوء وٽ هوندي. اها مائي قضي ته هروڀرو اسان جي مٿان شڪ ٿي ڪري. جيڪڏهن اها ڇوڪري ٻئي هنڌان نڪتي ته پوء؟ ها مان، اها به تنهنجي ڳالهه صحيح آ، هروڀرو قضي اسان جو سر کائي وئي آ. اها مائي وڏي راڪاس آهي. انهيء کان مڙس کي ئي فائدو ڪونه مليو، اسان کي وري ڪهڙو پوندو؟ امان کي وري ڪنهن پڳ ڏني جو لالوء جي گهر وئي آ. الائي مون کي ڪهڙي خبر، ويٺي ويٺي ڀڀڪي کائي، ڀڙڪي کائي اٿي هلي وئي. پر مٺو، ڳالهه ٻڌ تون ايڏي ڪاوڙ نه ڪر، جيڪڏهن ايڏي ڪاوڙ ڪندين نه ته پوء تنهنجو بلڊ پريشر هاء ٿي ويندوئي. اڙي بلڊ پريشر ڪيئن هاء ڪونه ٿيندو، جوان ڀيڻ گهر مان هلي وئي آ، اڃا بلڊ پريشر هتان کان هيڏو نه ٿئي. پر ڳالهه ٻڌ مٺو، تنهنجو ائين منهن ڪنو ڪرڻ سان نه هوء واپس موٽي ته ڪونه ايندي نه. پنهنجو وات ڏٺو اٿئي، ڄڻ هنداڻي کي چتي لڳي پئي آ. تون ڪجهه به ڪر، مان ڪونه کلندس. ۽ پنهنجو نڪ ڏٺو اٿئي، ڄڻ ڏندن وارو برش آ نه، اهو اڌ ۾ ڀڄي پيو آ. ڪونه ٺهيو، ڪونه ٺهيو. ٺهي نه ٺهي مٺو، پر تون هلڪو هلڪو کلين ته سهي نه. ليلي، ڪونه کليس، هه؟ تنهنجي کلڻ تان مان صدقي ٿيان، محبوب کلندو ڪر سٺي ڳالهه آ. اڄڪلهه جي هن دور ۾ خوش رهڻ وڏي ڳالهه آ چلڪڻي. هاڻي کلائجي نه، ٻيو نقصان پئي. نقصان؟ ڪهڙو نقصان مٺو؟ اصل ۾ ڇا ته جڏهن مان کلندو آهيان نه ته پوء مون کي بک لڳندي آهي. هيڏي جلدي بک به لڳي ويئي. مٺو، ڏي حوال ڪهڙي قسم جا آنڊرا اٿئي؟ چائي، مون کي بک تي ڳالهه ياد آئي، چاچي پيروء سان ڪو رابطو ٿيو؟ نه، رابطو اڃا ان سان ڪونه ٿيو آهي. ڳالهه ٻڌ، توکي ڏيڍ جن آ ڇا؟ ڇو؟ ڇا ٿيو؟ هينئر گانو ڳائي منهنجو موڊ ٺيڪ ڪئي ۽ مان ٿورو ائين کليس، وري بابي جو نالو ورتئي منهنجو موڊ خراب ٿي ويو. هلي هلي اوئي هوئي مٺوء کي بک لڳي آ. مٺو مان نه تنهنجي لاء نه مرغيء جي ڀاڄي چاڙهي رکي آ ۽ نه تيل واري زبردست آچار تنهنجي لاء رکي آ. تنهنجي لاء مان کڻي ٿي اچان ها. آچار؟ انبڙي انبڙي وارو آچار کپي مون کي. کڻي آ جلدي ڪر امان اچي وري ڪري نه ان کي به چٽ ۽ ڪري نه بندوق مان ٺڪا. تون بيهه بيهه ته مان کڻي ٿي اچان. صحيح آ؟ ڊگهه ڪري پئي آچار جو. ها مان پريشان آن ته هن ڳوٺ ۾ رڳو مٺل جي گهر سان مسئلا ڇو ٿا ٿين ها هن ڳوٺ جا ڀلا ٻيا ماڻهو مري ويا ڇا؟ اري آ عيسيٰ ستني صاحب اسان کي طعنا ڏي آ پاڻ به ته کريل آ پاڻ وري ڪهڙو سڌو آ. ٻڍل ٻوڙا صاحب ٿو چوي ته هي کريل ريڍو پاڻ تان کڻي خوار ٿيا آهيون. مان وري کريل ريڍيو ٿيس. صحيح چوندا آهن ته ڪنهن کي به پنهنجا عيب نظر ڪونه ايندا آهن. عيسيٰ سوتلي صاحب پاڻ کي ڏٺو آهي پر ڏسندو به ڪيڏانهن. شام جو به شپ ڪوري هوندي ته اسان ڇڏڻ ويندا آهيونس گهر. عيسيٰ! خالي هاڻي کيسا حڪم ڪر صاحب. اڙي گهڻا چڪر توکي چيو آهي ته هن چريي کي نه چيڙائيندو ڪر. ها مڇرجڻ کان پوء سڀني جون ڪچيون ٿو ڪري. ها ها هاڻي ته پچون نظر ايندو. گهڙي کان پوء چوندو ته ٻڍل کان گگون به وهنديون آهن. اڙي بس ڪر چپ ڪر چپ ڪر. توکي جڏهن خبر به آهي ته اسان ڳالهه هڪڙي ڪندا آهيون تون سمجهندو ٻي آهين ته تون ڳالهائين ڇو ٿو؟ اڙي عيسيٰ سمجهاء هن کي ته اصل ڳالهه ڪهڙي؟ او ٻڍل ٻوڙا اصل ڳالهه اها آهي ته سوتلي صاحب ٿو چئي ته سڀ مسئلا مٺل تان ڇو ٿا ٿين؟ مس مس ملوڪان کي منٿ ميڙ ڪري مٺل جي گهر واپس ڇڏي آيو لالو صاحب وري ڇوريء لاء ڪاڏي منهن ڪيو؟ الاهي صاحب الاهي ٿو ڄاڻي مون کي ڪا به خبر ڪانهي سائين نه. اڙي توکي ڪا خبر پوي به نٿي ته تون پڇين ڇو ٿو؟ هي وٺ. هڪ. ڪاڏي ويو ڪاڏي ويو. هي وٺ. ٻه. ڳڻ نه ڳڻ ۾ کٽي پندا چري. هي کوٽ ٿي ٿئي. اچي وري ڪاڏي آهي. هن پاسي کان هن پاسي کيسي کي وڏو کاٽ ٿو هڻان. هن کاٽ مان جيڪو سامان نڪرندو رکندي وڃ. وادي. جي. هيترا پئسا ڪاٿان آيا؟ وري هو نشي وارو ڪاروبار ته شروع نه ڪيو اٿئي؟ نه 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 توبهه توبهه. پوء ٻڌاء اڄ ايترا پئسا آيا ڪٿان؟ ڪنهن دڪان کي کاٽ هنيو اٿئي ڇا؟ هونئن به تهان مايون وهمڻ هونديون هو. ٻيو وري وڏو مرض اٿم بي شڪريء جو. هاڻي به دوست جي ڀت ۾ وڇ، اتي مون کي اتفاق سان اندر وٺي ويا، مايون ويٺيون، ايڏيون سهڻيون سهڻيون سيبتيون، هڪڙي مائي ڪرسيء تي ويٺي، ان کي بابا اڍائي ٽي مڻ ون تقريباً سون لڳل هو، هن پاسي هن پاسي هن پاسي، ڳچيء ۾ هيڏي هوڏي، ته به ان جي نظر هڪڙي غريب مائيء جيڪي ٽاپس پاتل ها سون جا، ته ويٺي هل مائيء کي ڪيترا ٽاپس پاتل، پاڻ کي نه پئي ڏسي. سچي ٻڌاء موالي، نٽاء نه، ڪهڙو ڪاروبار شروع ڪيو اٿئي؟ وهمن جو واپار شروع ڪيو اٿم. انهي وهمن جو ڇا چوندا علاج حڪيم لقمان وٽ به ڪونه هو، پر هن مواليء ڳولي وڃي هٿ ڪيو آهي. وهمن جو واپار؟ اهو ڪيئن ٿيندو آهي موالي؟ اهو علاج ائين آهي جي ڪير توکي چئي نه مون کي ڪن ۾ سور آهي، تون چئيس ها. ان کي ها ۾ ها ملائڻي آهي. ڀلي هجيس نه هجيس پر توکي چوڻو آهي ها. جڏهن ها ۾ ها ملائيندينء نه ته معنيٰ هن کي اها پڪ ٿيندي ته مان هاڻي باقي ٻه ملٽ آهن پوء منهنجو ڪن ڪري پوندو. باقي ائين ته ڪير ڪنهن جي ڳالهه ٻڌي به ڪونه ٿو مڃي به ڪونه ٿو. الائي موالي مون کي ته سمجهه ۾ ئي نه آيو. هونئن ئي وهم سمجهڻ جي شيء ئي نه آهي. جهڙي تهڙي کي وهم سمجهه ۾ ايندو ئي نه آهي. پاڙي وارو، سائيڊ ۾ رهڻ وارو منهنجو اعلان ٻڌو. سو مواليء هاڻي ڪمائڻ شروع ڪيو آ. سڀاڻي ننڍو گوشت گهرائينداسين. ننڍو معنيٰ پاڏي جو گوشت ۽ انشاء الله تعاليٰ توهان جي نڪ ۾ ٿوري ٿوري خوشبو ضرور ايندي. هڏو ڏسو، ٻوٽي نه ڏسو، توهان وٽ ڪا ڳالهه ناهي. ٻه ٽالا توهان کي نظر ايندا. جيئن اڄ ڊائريڪٽر اسان کي ماني موڪلي هئي، انهي ۾ صرف ٻه ٽالا ها، ڊپ گوشت جي اچي پئي، پر گوشت اسان کي ڪلوميٽر تائين نظر نه آيو. اهڙي نموني سان انشاء الله آئون به توهان جي لاء سڀ شيء تيار رکندس. توهان رڳي اکيون ٻوٽي گوشت جي ڌپ سنگهي اهو رڳي چئجو ته پاڙي ۾ گوشت رڌو آ. ها موالي، هونء به دشمنن جي دانگي ڀڳي چڱي آهي. ها دانگي ها نه نه ڪونه ڀڳي آ دانگي، دانگي سلامت آ، باقي دشمن جي ڳالهه ٿي ڪرين. ايترا به ناهن پنهنجا آهن مڙئي جاڳون ٿا ڪريون. مان هڪ دفعو ٻيهر آيو هين. ٻيهر اچين يا ٽيهر اچين، منهنجي هڪڙي ڳالهه سمجهي ڇڏ، انهي مائي عزت کي عزت سان وساري ڇڏ. ۽ تون به اهو وساري ڇڏ ته مان تنهنجو پيء ۽ تون منهنجو پٽ آهين. ٺيڪ آ، مان به اهو وساري ڇڏيندس ته منهنجو ڪو پيء هو ۽ مان هن جو ڪو پٽ هوس. معنيٰ ته تون پنهنجي سڪي لڌي پيء جي ننڍڙي خواهش به پوري نٿو ڪري سگهين. ڀونڀا، اها تنهنجي ننڍڙي خواهش آ، جنهن جو نالو آهي مائي عزت، اسان لاء اها وڏي آفت آ. اها مائي عزت اسان جو سڄو گهر ڊانواڊول ڪري ناس ڪندي بابا. ها پوء ڳالهه ٻڌ، هيئن ڪر، مون واري ملڪيت مون کي لکي ڏي، مان مائي عزت کي الڳ گهر ٺاهي ٿو ڏيان، اسان اتي رهنداسين. تنهنجي ملڪيت؟ ڪهڙي ملڪيت بابا؟ تنهنجي ملڪيت جيڪا توسان شروع ۾ گڏ هئي نه، اها اٿئي؟ ڪهڙي ملڪيت؟ اها اڳي جيڪا تو وٽ لٺ هوندي هئي، اها به تنهنجي ملڪيت آ. ان کان پوء جيڪي وات جي مٿان جيڪي شهپر رکيا اٿئي، اها به تنهنجي ملڪيت آ. ان کان پوء اکين جي مٿان جيڪا کڙامٽي رکي اٿئي، اها به تنهنجي ملڪيت آ. ۽ اهو جيڪو بافتي جو پٽڪو اٿئي، جنهن ۾ ڪوئن ٻچا ڪيا آهن، اها به تنهنجي ملڪيت آ. ۽ آخر ۾ جيڪو ڀڳل شيشو کڻي ڪندين پوري وچ ۾، اها به تنهنجي ملڪيت آ. ۽ هيء جيڪي ملڪيت آ، انهيء ۾ منهنجو حصو ڪجهه ڪونهي. بابا، اها سيٺ ڌنوء جي ملڪيت آ، هن ۾ منهنجو حصو ڪونهي، تنهنجي ملڪيت ڪٿان ٿيندي ڀاء؟ ٺيڪ آ، پوء مان ڪيان ٿو پنهنجي زور تي عزت سان شادي. پوء تنهنجو به مون ۾ ڪو حصو پتي نه هوندو. بابو، هيئن اوزاهه جي ڍڳي آهين جو تو ۾ مان پتي اٽڪائيندس. پهرين ڳالهه تون حلال نه آهين، جي حلال هجين ها نه، اوزاهه جي لاء تون صحيح نه آهين، ڇا جي ڪري خبر اٿئي؟ ڪن ڪپيل جانور جي قرباني نه ڪبي آ. ها باقي هوٽلن تي عرس واري ڪباب ۾ تون هلي وڃين ها. ڀلي تون پيء کي عزا جو ڍور سمجهه، پر مان ٻڌايان ٿو، هڪ ڏينهن پيء جي لاء سڪندين سڪندين. آخري دفعو ٿو پڇانء، عزت سان شادي ڪرائيندين يا نه؟ ڪن اورتي ڪر. ڪونه ڪرائيندومانء. پير بخش، هربر ضد نه ڪر ٻارن وارو. تازو آپريشن ٿيو آ. ايڏو ڳوٺ پري آ، ڇوڪريء پويان تون ڇو ٿو وڃين؟ گرمي لڳي پئي آ هيڏي، اجائي پنهنجو سر ڇو ٿو کڻائين؟ ها بابا مان صحيح ٿي چئي. هن حالت ۾ گهران نڪرڻ تنهنجو ٺيڪ ناهي. جيڪڏهن ٽٽي پوندي ته ٽاڪو به ڪونه لڳندئي. چوندا ناهن ته ٽٽيء کي ٽاڪو ئي ناهي لڳندو. مٺل پٽ، هن ٽٽيء کي ٽاڪو لڳي ويندو، پر جيڪا ملوڪان ٽوڙي آ نه، ان کي ٽاڪو ئي ڪونه لڳندو پٽ. چاچا، اهڙي ڪنيء جي پويان پنهنجو پاڻ کي ڪنو ڪرڻ جو ڪهڙو فائدو؟ ڇڏيوس وڃي کڏ ۾ پوي. ڏي ته خبر ميڊم، تو مٺل جي لاء گهڻا دفعا زهر کاڌو هو ۽ گهر مان ڀڄي به ته وئينء. پوء تنهنجي ماء سيٺڻ توکي ڪهي ڇڏيو، هان؟ ڇڏي ڏنئي نه؟ تون ته منهنجي مٿان چاچي آئي پئي آهين، مون وري اڙي ڪهڙو. بس، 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 نه وڙهو، نه وڙهو، هڪڙو مسئلو ختم ڪونه ٿو ٿئي، وري تان شروع ٿي ٿي وڃو. چپ ڪيو. پٽ مان ڳوٺ ان ڪري ٿو وڃان ته ملوڪا متان بابارن ڏي هجي ۽ اسان هتي ڳوٺ وارا هڪ ٻئي جا ڄنڊا پيا پٽيون. ها چاچا اها ڳالهه ته صحيح آ پر تو واري هيء زال آهي نه ماسي قضي اها لالوء جي پويان هٿ ڌوئي پئجي وئي آ. ها هٿ ڌوئي؟ ڪهڙي صابڻ سان ته ڌوندي آ؟ صابڻ ئي ڪونه استعمال ڪندي آ. لالوء جي لاء اڄڪلهه تنهنجو وڏو هانء ٿو ڦاٽي خير ته آهي نه؟ او بابا جيڪڏهن توکي وڃڻو آ ته وڃ نه، لاهي لوڊ گهر تان، مايون وڙهائي پوء ويندين ڇا؟ ها بابا ها وڃان ٿو. ڊراما سوپ سيريل مشڪرن جو ڳوٺ جا تمام ايپيسوڊ هاڻي ڏسو ايڇ ڊي ڪوالٽي ۾ وزٽ ڪريو اسان جو YouTube channel Sindh T V H D drama.